አሜን። ዝተኸበርኩም ናይ እግዚአብሔር ቤተሰብ ኣሕዋተይን ሓተይን ኣብዚ ቅዱስ ጉባኤ እዚ ዘለኻትኩምን ዘለኻትክንን ናይ ቅዱስ ያሬድ ማህሌታይ ማሕበርተኛታት ኩላኻትኩም በመጀመርያ ነቲ ኩሉ ዝከኣሎ ሰማይን ምድርን ዝፈጠረ ኣምላኽ ከምዚ ንኽጋጣጥመና ንኸኻኽበና ከምኡውን ቃሉ ንኽንሰምዕ እዝነ ልቦናና ዝኸፈተልና እግዚአብሔር ኣምላከ ሰማይን ምድርን ስሙ ንዘለዓለም ዝተመስገነ ይኹን። እምበር ናብ መጽሓፍ ቅዱስ ክንሸጋገር እንከለና ካብ ናይ ጳውሎስ መልእክቲ ንሮሜ ኣብ ዝለኣኾ መልእክቲ ዘሎ ሃይለ ቃል ንእሽተን ክንዘራረብ ኢና። እግዚአብሔር ፈቃዱ ይኹን። ባርከስ ኣብቲ ናይ ሮሜ መልእክቲ ምዕራፍ 4 ዘሎ ካብ ፍቕዲ 13 ዘሎ ሃይለ ቃል እዩ። እታ ንኣብርሃም ንዘርኡ ንዘለዓለም ከም ዝወርሳ ዝተዋሃበቶ ተስፋ በቲ ብእምነት ዝርከብ ጽድቂ እያ እምበር ሕጊ ብምፍጻም እንተዝኾውኑ ግና እምነት ከንቱ ምኾነት ተስፋ ከዓ ዋጋ ኣይምነበራን ይብል እምበር እታ ተስፋ ካብ እምነት እያ። ስለዚ ዘርአ አብርሃም ኩሎም ነዛ ተስፋ እዚኣ ብጸጋ ክወርስዋ እዮም። እዚ ከዓ ፈጸምቲ ሕጊ ጥራይ ዘይኮኑስ እቶም ከም አብርሃም ብእምነት ዝጸድቁ እውን እዮም እናበለ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንሮማውያን ስለ እምነት ክርስቶስን ብክርስቶስ ኢየሱስ ሕይወት ዝርከብ ምዃኑን እንደገና እውን ናይዚ ተስፋ ከዓ አብርሃም ዝረኸቦ ተስፋን ከመይሉ አብርሃም ኣብ እምነቱ ከም ዝነበረን መጽሐፍ ቅዱስ ከረጋግጸልና የስተምህረና ማለት እዩ። አርእስትና ኣብ ቁጽሪ 16 ዘሎ ምዕራፍ 4 ካብ ፍቕዲ 16 ዘሎ ሃይለ ቃል እዩ። እታ ተስፋ ካብ እምነት እያ ትብል እዩ። ክቡራንን ክቡራትን ናይ እግዚአብሔር ቤተሰብ እዚ ቅዱስ ቃል እዚ ክንሰምዖ ክነንብቦ ከለና በእውነት ደስ ዝብል ዝገርም ዘድንቕ እንደገና እውን ንኣመንቱ ተስፋ ዘውህብ ብተስፋ እውን ንኽንነብር ኣብ መንፈስና ዝሓድር ናይ መንፈስ ቅዱስ ሓይሊ ተስፋና ዝመልኦ ይኸውን። እምበርከስ እዚ ቃል እዚ ጸሓፊኡ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እዩ። ዝጸሓፈሉ ከዓ ንሮማውያን እዩ። ናይ ሮማ ህዝቢ ኩላትና ከም እንፈልጦ ኣብቲ ዘመን ንሱ ገዛእቲ ናይ ዓለም ኮይኖም እንኳንስ ክርስቶስ ኢየሱስ መድሓኒት ተወሊዱ ዝብል ንኽቕበሉ ይትረፍ ጨራሽ መን ከማና እናበሉ ዓለም ዝብፅብፁ ዝነበሩ መንግስቲ እዮም። ሮማውያን እሱ ጥራሕ ዘይኮነ በቲ ዝነበሮም ናይ ኤውሮፓ ናይ እስራኤል ግዝኣት ኣብቲ ዘመን ንሱ ብሓቂ ንዓለም ኣብ ኢዶም ዘእተውዋ ዝመስሎም ዝነበሩ ጨካናት እዮም። ኮይኑ ግን መንፈስ ቅዱስን እግዚአብሔር ባዕሉን ድሕር ቀሪቡካ ዘይኹሕኳሕ ነገር የለን። ነዚ እውን እዩ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክጽልን ከሎም ጎይታ እመስግነካ ካብ ጥበበኛታት ሰዊርካ ንህፃናት ስለ ዝሃብካዮም ዝገለጽካሎም እመስግነካ ክብል ዛፍቲ ናይ ጸሎት ሃይለ ቃሉ ዘመሓላለፎ እዚ ማለት ታይ ማለት እዩ? እቲ ብመንፈሳዊ እምነቶም
بجبر قبنتهم نايهز أن باهري زنبروم روماويان إنه نايجيتا قال تقليس اللهم حواريا بيتروسن حواريا باولوسن أبناي روما الدباباي تقريفهم نقول قل تسقيلهم ون كموتو تفريدو ومي عموتهم جن نايجزيا بهير قال هياو كوينو إنه إزي قال زي نخنم بابا بقعنا مالتي كوران نايجزيا بهير بيت السبح واتي إذا قال زي نمنتهي العيلكايون تيلكمني ملعاليو خزارة بدلي ملعاليو اتوانا مسرتاوي تسفى قالنا دو نحنا خ تسفنياتات دينام تسفى انتي كم تسرح خنفلطو دو تسفى بأوري زنبرم بحدش كيدان ونز سرح نايز العالم في الصاميون تسفى مغانون مصحف قدوس انتايب لنا تسفى زقبورو سبات انمن نيروم عبيك بصيحهم زبل قرو تسفى من تخلونا نملعال ذاكلي مباركس تسفى نايبوزح نجر في الصامعي تسفى زي بولسب بمنم تعمر أو هيوتو فتصم النت كلو أي خيلن تسفى زي بولسب ودسو كله بتسفى انت زي حديرو بمنم تعمر ملو هيوت كلو أي خيلن نابنت جنزب سريحو عطري صلاح حدا يمو زسرح كو جنزبي كتقام يزبل تسفى زي اللي هو لما عنتنا يمحدارو عدل أقامي فمون حانت قال نستيتي أنيسا بتسفى تصبي نجار انت زي اللي هو تنايت انس عدلن نايب على هيوتن ون أو حدا قاي ودق مالتي بإمنتنا ون اتي زي الرام بتسفى خنريوم إن صبيون تزيكيل كن صبيون تزيكيلنا إمنتنا بملو كانت يخون مخنياتو حوالي قدوس باولوس عنتوي كمزل العالم بحقي طرح زي كون ناس بإمنت طرح بإمنت ون سلن نبريو إن أمنو إمنت كعا دحر حدش كيدان ناي إمنت مبر حق طرح خمزي كونم بعلو قليس والله سلازي كبرانن كبراتن ناي مبزحتنا عبز زمان زي تسفى زي مهلاونا ايو ناي بزح نجار تنك زغون تمرعيخا كتولد تزيكي إلكا نقزيو صباح ما نم كواز فلطو نجار انتزي هاليو اتحادر او حادر يودقمو دحر تتعيش كذا يوصي عقز نابزو خونه خونتات ناتو واي انتزي صبس قرم سبعي نيرو قرم حدار نيرني انتزي صبس قرم سبيت نيرا قرم حدار نيرني زولو بملኦም ناي تسفى وتصيتيوم تسفى انت اليوم صباح كله بروه يخون تسفى انت اليوم تزي الرئي نريو تسفى انت اليوم تزي سمعنا يون سمعهم تسفى انت اليوم كنبصحو زقبأنا زنبرة نبصحو عمود داتاون ناي دستا تقبتوارست نخون مالتي مباركس تسفى أبراهام إتا تسفى كاب إمنتيا سلازي زرع أبراهام كلهم نزا تسفى زيام بس أجا خور سوايوم زيك عفت صمت حق رايزي كونس اتوم كم أبراهام بإمنت زصدقون يوم كمي أبراهام بإمنت أبو خلنايو زيد ما أبو بزحات أهيزاب غيرك كأي زبل تصحيفو سلازلو إيوم أبراهام أو كدمتي
زعمون أملاخ أبونا إيوم إزي أملاخ زي نزموت هيوات زهب نزي اللون ناهو اللابي زمس إيو سمي بارخ كبران إكزابير بيتسب باركس تسفى بموت كوان تتفلنا ناو هلون ناخن مخنون زبسر رقيق جنكعا جزوف زي الرئة جنكعا الرئة زخيل زي دهساس جنكعا خدهساس زخيل تسفاي سلازو خنون أبراهام ناي بوزحات أبو كتكوني خا بالو معز كم تزنجر كاني سويل كا فطر كتب للي مو كده سوم كريوم كتبطم ديوس ويس أملاك النت كا تقبله يخون اللي قويتا خبلك كالني إلوم بزح كيماناتو يخون بله معازي ريو حق ديو يخون دخون يخون زيهم بملهم أو أبراهام أين برد ريهم هاب أبز حجي زمن زلنا آمنت كريستوس دك أبراهام من صافتم إمنت زي بلهم اندهالهم زي بلهم كوين سمعهم بارو نيتاتن زفلالي النون بزيو قرآن إكزابير بيتسب مركز إتا تصفى كاب ابنتيا تبلي ويتنان مدحنينان إيسوس كريستوس سماين مدرن يحلف قالي قنا يحلفن أماتيوس وينجيل معرف عسان ربعتن ألتفال علي وقالاتون يوهن ماتيوس وينجيل معرف حمشتام أون امتدك أهاتي قال أوريت نبيات النابلم بوزح ملكعو علم كحلفيو زبل جن كعا أب كندقو نايزل علم من قستي كنورس مخانا يقلتلنا نزي جن نتوم تسفى زي بلوم تسفى وشتوم زي تفتروم زمسلو تفتيرو اللوم نهالو جن بطعمي يفلالي أنا نسخمن إذا قال زي آخر الزارة مكلنا لكعني أبراهام منفس اندحر دا أهاليونا يخون اللي يقبر اللي حراي النبل انتخينا حجوون تسفانا بقيتا ملآتي هلو مالتي تسفام كافتن سلستن حانتيا تسفام امنت تقدما امنت كعا تسفا تولد تسفا كعا تعقستن فقرن يولد مخنياتو نتعقستيك تولدات تخل ناي تسفا سب مستخوني نتسفا تولدات تخل كعا ناي امنت سب مستخوني امنت زي بلو انتخوينو من مقا كم سب تفطرو ناي امرو منفس سلزلنا نقوص ديو نوليد ديو نحدار ديو نسراح ديو نسرح تنيانت ديو بتصفى نقوروم نقرات كلو انتخالو السو تصفى نسوغن سمياو زي كونس مدراوي خون تصفو خعا كاب امنت زي كونس كاب مدراو باهريو ناي متقللام ناي متققع ناي مكحد باهرون كولد يخل مغنياتو امنت يولد كاب امنت وصعي بباهرينا خمسب تسفى كوانت هالونا جن ملعات يولون مالتايو سلازي
كبرانن كبراتن من البعض تردادينا انتخوينا بدمسي بقالو اتوانا مسرثو أبراهام انتاي قبرا زبليو أبراهام زبل السم نيرو بحريو قن اتا أبراهام نيو حدات أبو زبل تغيرو أبراهام تباهيلو هوري زفطات معراف عصر شمنتم زلو كو عصر شوعات جميرو بصفي حتره هو قالي سلازي أنا زلعلكو وانا مسرتو قن أب إمنتنا زلو تصفى على دو ويس يلون زبلي انت قلقلنا انت قدسنا انت نقدنا انت منقصنا استفلا لي نايمن فساوي معارك كبر انت هالونا بقيتا نرخوة تصفى تزيق ميتنالو منم كملئن ፍጹም ክኸውን ኣይኽእልን መንፈሳዊ ህይወትና ነዚ እውን እዩ ኣብ ሮሜ ምዕራፍ 5 ካብ ፍቕዲ 1 እምበኣር ብእምነት ካብ ጸደቕና ብጎይታና ብኢየሱስ ክርስቶስ ምስ ኣምላኽ ሰላም ኣለና ሰላም ዝህብ ተስፋይ ተመሊአዮም ደቀይ ይብልዑ ኣይብልዑ ኣብቲ ውሽጢ ገዛ ዘሎ ናይ እምነት ተስፋ ንዓይ ሓደ ስድሪ ወይ ከዓ ንሰላመይ ዝመልእ ጉዳይ ኮይነሎ ተስፋ እንተዘይሃልዩኒ ግን እንዳሃለወኒ እውን ጽባሕ ዝኾነ ይፍልጥን ኢለ ብተስፋ ካብ ዝጽበት ሎሚ ሃረም ረሚሉ ኢለ ወይ ደቀይ ክብትን እየ ወይ ምስ ሓዳር እውን ክበኣስ እየ ተስፋ ሎማዓንቲ ብእምነት ዝተኣዘዝክዎ ክገብር እንተዘይክኢለ ጽባሕ እውን ንዓይ ኢለን ብስስዕ እንተኸይደ እታ ጽባሕ እውን ከይወዓልክዋ ክሓልፍ ይኽእል እየ ስለዚ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እምበኣር ብእምነት ካብ ጸደቕና ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ ኣምላኽ ሰላም ኣሎና ብኡ ከዓ ናብዚ ሕጂ ዘለናዮ ጸጋ ብእምነት ኣቶና ብተስፋ ተኻፈልቲ ክብሪ ኣምላኽ ስለ ዝኾንና እውን ንምካሕ ኣሎና ኣሜን ግናኸ እቲ ጸበባ ትዕግስቲ ከም ዘምጽእ ስለ ዝፈለጥና ብጸበባ ድማ ንምካሕ እምበር በዚ ጥራይ ኣይኮናን ብትዕግስቲ ጽንዓት ብጽንዓት ከዓ ተስፋ ይርከብ በቲ ዝተዋህበና መንፈስ ቅዱስ ፍቕሪ ኣምላኽ ኣብ ልብና ስለ ዝመልአ ከዓ እታ ተስፋ ኣይቲ ሓፍርን እያ ግርም ዝኾነ ቃል እዩ ክቡራን ናይ እግዚአብሔር ቤተሰብ እምበኣርከስ እታ ተስፋ ካብ እምነት እያ ዝብል ቃል እዩ ስለዚ ሕጂ ናብ ጢሞቴዎስ ክወስደኩም እየ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንጢሞቴዎስ ሓደ መልእኽቲ ለኣኸሉ ጢሞቴዎስ ኩላትና ከም እንፈልጦ ተሓባባሪ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ዝነበረ ኣገልጋሊ እዩ ከምዚ ይብል ምዕራፍ 2 ካብ ፍቕዲ 14 ንዝሰምዕዎ ዘጥፍኦም ረብሓ ብዘይብሉ ቃል ከይበኣሱ ኣብ ቅድሚ እግዚአብሔር እናመስከርካ እዚ ኣዘክሮም ንቃል ሓቂ ትኽንትኽ ዝምህር ዝሕፍር ዘይብሉ ዝተመስከረሉ ኣገልጋሊ ጌርካ ገዛ ርእስኻ ንኣምላኽ ከተወፊ ጸዓር ነቲ መንፈስ ዘይብሉ ኸንቱ ክትዕ ግና ካባኻ ኣርሕቆ ከመይ እቶም
نزي زوترو كاب أملاخنا رحقو إيوم زخدو تمرتم كعام كم من شرو إنا لحامة زبالة عيو أمونغ هيمينيوسن فيليتوسن زبهالو يركبوهم نساتهم كاب إمنات زنبيلهم تنسعي موتان قدم حجي خوينون إيوم ناولوم نإمنت بزحات سبات يقلابطو لو نابلن وصينا نيرنا يمسلني اتعرفتنا اتا تسفى كاب امنتيا تبليو تسفى اب كريستوساوي هيوت حدا عبي بوت اللو مخنياتو بأوريت كم تنبيت تنجيرو اتوم بامنت زتقبلوا تقبلهم يوم اتوم بامنت زي تقبلوا جن بحق أوريت كعا يشرحوا نيرهم نسون حدا ناي صدق من قد نيرومي كوينو جن بحدش كيدان جن بامنتنا ننبر امنتنا خعا تسفى ولا تسفى نخعا تعجستي فقري حونت مرددا مسمع مدماس يفتر اليوم تلي هو حدا كريستيان كعا لعل كل هيوت اللو مالتي تسفى ندحر عن قرص كوينا إيسوس كريستوس نمر عيون كنصقمينا كم زي يبل أما صحاف قدوس حواريا قدوس باولوس نرومي يبزلعه ملختي أما عراف شمونتم كم زي نابله كاف فقدي عسران حدن كم زي يبل انتو خونم اتفترات نرأسوم كبارنت طفعت نبحرنت كبري دك أملاخ حراخم زواتس تسفى اللوه بزلو اتفترات الأولى وحيزوخس كاب حجي يستعاركم زلو نفلتنا فترة راي كعايكونن نحنا نتقدم يفر منفس قدوس زتقبلناون مسل ولدنت كهبنان نخلن تنانا تدحننا الناس تصبينا بوشتنا نتسعر لنا بتصفعنا زدحنا اتي نتي زرقم تسفى مقبار تسفى يكونن نتي زرقيو تسفى زقبرك من الله نتي زين رؤيوم تسفى انت قبرنا يوقنام بتعقست نصبه لنا منفس قدوس دمام ندخامنا يدقفو ايونا بلين امنتنا ناو تسفى زخيد انتو خينو تسفانا ملعات كم زلوام بتسفى نصبينا كوين جن نتي تسفانا تسفو من قد هيوتن كعا بامنت سلازخونا منفس قدوس كعا يدقفنا بلون حواريا قدوس باولوس نوروماويان أوزلاخو ملختي يزغاخرنا كبرانن كبراتن اكزابير بيتسر مباركس نبدا حراي نابولي كيدان كوزدكم أبولي كيدان بزحات نقرات بإمنت بتسفى زمصو نقرينا نرئي نساتم ون ننبيات إيسوس كريستوس كولد كمتس مخانو كسكل مكراخ قبل مخانو ازي نقر زي كعا ناي مدحان تسفى مخانو نبيات تناقيرهم يوم ثلاثة نحنا كعا أبزو ساعات زي اتناي نبيات تنبيت بأكال بهيوت إننا ورزلنا
ህይወትዩ ስለዚ መጽሐፍ ቅዱስ ከም ዘስተምረና ከምዚ ይብል ካባኻትኩም ነዚ ጽን ዝብሎ መን እዩ ካብ ሕጂ ብምስትውዓል ዝሰምዖኸ መን እዩ ያዕቆብ ንወራር እስራኤል ንዘመተ ዝወፈየ መን እዩ እቲ ከም ፍቓዱ ክንነብር ዘተስፈወና ንሕጉ ድማ ዘይተዓዘዝና ንሕና እውን ዝበልናዮ እግዚአብሔር ዶ ኣይኮነን ስለዚ ቁጣዕ መዓቱ ሰደደልና ነድሪ ውግእን እውን ከዓወልና ሕጂ እውን ሕዚ እውን እዚ እውን ከም ሓዊ ኣብ ኩላ እስራኤል ነደደ ግናኸ እንታይ ከም ዝኾነ ኣይንፈልጥን ከም ዝኾነ ኣይንፈልጥን ካብኡ እውን ሓንቲ እኳ ኣይተመሃርናን ምስ በለ እቲ ተስፋ ናይ ያዕቆብ ነገሩ እግዚአብሔር ንሱ ስለ ዝኾነ በቲ ዝተበደልናዮ በደል ብኡ ጥራሕ ዘይኮንና ንድሕሪት ክንምለስ ወይ ክንጭነቕ ክነጉረምርም ናይ እስራኤል ኣምላኽ ተስፋና ምዃኑ ግን ክንዝግዕ የብልናን ነዞም ዝወርዱና መከራታት ኩሎም ከዓ ብተስፋ ተጸቢና ግብርና ብምስትኽኻል ንዕኡ ይኹኖ ኢልና ክንጽበለና እናበለውን ነቢይ ኢሳያስ ይመኽረና ክቡራንን ክቡራትን ማርከስ እታ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ዝበላ ንሮሜ ዝለኣኻ መልእኽቲ ምዕራፍ 4 እያ ርእስትና ምዕራፍ 4 ቁጥሪ 16 እታ ተስፋ ካብ እምነት እያ ዝብል እዩ እወ መቸም አንተ ወይ እውን ልዕልናዮ ነርና ኣነን ንስኹምን ወይ ከዓ ናይ ተዋህዶ ኦርቶዶክስ ተኸተልቲና ንብል ኩላትና ኣብ መላእ ዓለም ዘለኹምን ዘለኽንን ኩልኻትኩም እግዚአብሔር ኣምላኽ ንዓና ንደቂ ሰባት ህያው እዩ ህያውነቱ ከዓ ንሕና እውን ብኡ ተልዓልና ህያዋን ኢና መጽሓፍ ቅዱስ ከም ዘስተምሮ እንተኾነ ግን እምነት ምስ ተስፋ ኣጽኒዕና ደለና ዝብል መልሲ የድልዮ ክርስትና እምነት ሓደን እንኳን ንዘለዓለምን እዩ ደጊም ሓድሽ ክርስቶስን ሓድሽ እምነትን ክመጽእ ይኽእል ናብዚ ምድሪ እዚ የግዳስ እቲ ናይ ጥፍኣት ዲያብሎስ ዝነግሰሉ ብግልጽ ዝረአየሉ ግዜ እናመጸ እዩ ኮይኑ ግን ንሕና ደቂ ተስፋ ስለ ዝኾንና ደቂ ሳራ ስለ ዝኾንና ደቂ ይስሐቅ ስለ ዝኾንና እታ ክትመጽእ ዘለዋ ተስፋ ወይ ከዓ ዓለም ብተስፋ ንጽበለና ነዚ እውን እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እቲ ዝረአ ዘተስፉ መን እዩ ዝተስፎ መን እዩ እናበለ ዝገልጽ ዘሎ ስለዚ ክቡራን ምዕራፍ 6 ሮሜ ካብ ፍቕዲ 12 ከምዚ ይብል እምበኣር ንፍትወት ስጋ ምእንቲ ከይትግዝኡ ኣብ ዝሞዋት ስጋኹም ኃጢአት ኣይንገስ ሞይቶም ከም ዝተንስኡ ገዛ ርእስኹም ንኣምላኽ ወፊ እምበር ኣካላትኩም መሳርሒ ክፍኣት ክኸውን ንኃጢአት ኣይትሃውዎ ኣካላትኩም ሲ መስርሒ ጽድቂ ክኸውን ንኣምላኽ ደኣ ወፊዎ ከመይ ትሕቲ ጸጋ እምበር ትሕቲ ሕጊ ዘይኮንኩም ኃጢአት ኣይክመልከኩምን እዩ ይብል ክቡራንን ክቡራትን ስለዚ ተስፋና ብምንታይ ይግለጽ ማለት እዩ ካብ ኃጢአት ኩሉ ነፃ ንምዃን
ምክንያቱ እትንደልዮን ንትስፈውን ተስፋ ብእምነት እሞ እምነትና ከዓ ነቲ ኩሉ ዝኽእል ጌታ ስለ ዝኾነ ኣብ ቅድሚኡ ሓሶት ስለ ዘየልዎ ንሕና ንትስፈዎ ነገር ምድራውን ትርከምርክን ስለ ዘይኮነ ስለዚ እቲ ዝለዓለ ናይ ተስፋ ህይወትና ክንነብሮ ንደሊ ክንኮኖ ንደሊ ካብዘን ኣቐዲመ ዘንበብኩልኩም ሓጢኣት ክንወፅእ ንክእል ኣለና ስለ ዝኾነ እውን እዩ ሮሜ ምዕራፍ 6 ካብ ፍቕዲ 1 ጀሚሩ ግርም ብዝኾነ ዝገልጾ እሞኸ እንታይ ንበል ጸጋ ምእንቲ ክበዝሕሲ ሓጢኣት እናገበርና ዶ ንንበር ያዕ ኣይፋልናን ንሕና ካብ ኣምላኽ ተፈሊና እናበልናስ ከመይልና ደኣ ሕጂ ኣብ ሓጢኣት ክንነብር ወይ እቶም ብክርስቶስ ዝተጠመቕና ዘበልና ኩላትና ብሞቱ ከም ዝተጠመቕና ነው ኣይትፈልጡን ኢኹም እምበኣር ከምቲ ክርስቶስ ብክብሪ ኣቦ ካብ ሙታን ዝተንስአ ከምኡ ከዓ ንሕና ብሓዳስ ህይወት ምእንቲ ክንነብር ብጥምቀት ምስኡ ሞትናን ተቐበልናን ምስኡ ሓቢርና እንተ ደኣ ሞይትና ምስኡ ሓቢርና ከም እንትንስእ ርግፅ እዩ ደጊም ንሓጢኣት ከይንግዛእ እቲ ሓጥእ ሰብነትና ምእንቲ ክጠፍእ እቲ ኣረጊት ሰብነትና ምስኡ ከም ዝተሰቕለ ንፈልጥ ኢና ከመይ እቲ ዝሞተ ካብ ሓጢኣት ሓራ ወፂኡ እዩ ንሕና ምስ ክርስቶስ ካብ ሞትና ምስኡ ብህይወት ክንነብር ከም እንነብር ንኣምን ኢና ይብል ክቡራንን ክቡራትን እምበኣርከስ ናይ እግዚኣብሔር ቃል ከምዚ እናበለ ይመኽረና አንተ ወይ ኣብ መእተዊ 25 ደቂቃ የፀንሕ ኢለኩም ነይረ 40 ኮይኑ ግን ግርም ብዝኾነ ግዜ ንክንሐልፍ ኣምላኽ ስለ ዝፈቐዶ ሰብ ኣይፈቕዶን እዩ ብዝኾነ ኮይኑ ግን ተስፋና ብእምነት እምነትና ከዓ ንዘለዓለማዊ ህይወት ክኸውን ነዚ እውን ምስክር አብርሃም بእምነት ጸደቀ ቅድሚ ክርስቶስ ምውላዱ ኣስታት 2000 ዓመታት ዝነበረ አብርሃም ድሕሪ ክርስቶስ ምውላዱ እውን ኣስታት 2000 ሎሚ ንሰው ኮለለና ንሱ እውን ናይ መንግስቲ አምላኽ ተስፈኛ ነበረ ንሱ እውን ናይ ተፈጥሮ ምኽኖ እግዚአብሔር ውላድ ከም ዝፈጥር ከም ዝዘርእ بتسفى تقبل نسون مدري واقع يقولوا عدمينا أنت قصرنا ون من نخدر له جزين فلتن يلوم هافتن كعبتن ويكعا بلت هافتن متراي نبرتن كي جددو كي جزء بخلته وشنخ ففيتهم دخاتاتي عنقل نبرة بزي ون مزحف قدوس عرك እግዚአብሔር ተባይሉ ተመስከረሉ የግዳስ ንዓይዝ ገርመን ክቡራንን ክቡራትን አብሊ ኪዳን ብፍላይ ኦሪት ዘፍጥረት ከም ተነግረሉ ኣብ ሓድሽ ኪዳን ካፍቱ ብኦሪት ተነግረሉ ብዝበለጸ ብሰፊሑ ተተንቲኑ ክንገርን ከሎ አብርሃም ምድሪ كم أبراهام عركي بالليل تباهلون تنقير اللي هوريا قدس باولس كم وز عينتو قام قابزي أستمهرنا نرئي منياتو كمتي زرخا كم قونيو زبل زتنقرو أبراهام عبتي تصفى زي ولوم تصفى بمقبار عبو بزحات كم زخون آمنه أبراهام ودميت عمد عبيلو سلز قبرام كولد كم زي يخيل ساراون ما هتصانا خمزو متن راية اقوى امنات وايد خمن جناخه بامنات النابر تعدعا نعملخ كبي
ሓበንበር ይብል ስለዚ ኣነ ንስኹምን ንመሃሃሪና ንዝምሪና ንቅድሲና ከከም ተዋሃበና ንምጽውቲና ግን ተስፋናን እምነትናን ነብርትዖ ድኾን ንኸውን ከምቲ ክትወልድ ኢኺ ተባሂላ ሳራ ዋይ እንታይ ይብሉት ኣለዉ ኣነ እኮ ሓሊፍኒ እዩ ኩሉ ምስ በለቶም ንእግዚአብሔር ይስኣነ የብሉን ስለዚ ከምቲ መቐለዲ ዝገበርክዮ ዝስሓቅክዮ ወድኹውን ይስሓቅ በልዮ በሎም በላ እግዚአብሔር ስሙ ይባረኽ ኣባይነ ባኻትኩም ንኽሓድር ቅድስቲ ስላሴ ፍቓዱ ይኹነልና እምበርከስ ኣምላኽ ነቲ ዝሃቦ ተስፋ ክፍጽሞ ከም ዝኽእል ኣጸቢቑ ተረዲኡ ነበረ ስለዚ ድማ እምነቱ ንጽድቂ ተቆጽረሉ ግና እቲ ንጽድቂ ተቆጺሩሉ ዝብል ንኣብርሃም ጥራይ ኣይተጽሓፈን ንዓና እውን እዩ ንዓና በቲ ንኢየሱስ ጐይታና ካብ ምዉታት ዘተንስኦ ንእንኣምን ከም ከዓ ቁጸረልና እዩ ንሱ ምንቲ ሓጢአትና በጃ ዝኾነ ንሕና ንዓና ተጽድቐና እውን ካብ ሞት ከተንስአና እውን እዩ ይብል ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ሮሜ ምዕራፍ 4 ብዝያዳ ተንተኖ ክቡራን በእውነቱ ናይ ቅዱስ ያሬድ ማህሌታይ ናይ ቅዱሳን ናይ ሰማዕታት ተኸተልቲ ኩላትና እምበኣር እግዚአብሔር መን እዩ ናይ ቅዱሳን ኣምላኽ ኢየሱስ ክርስቶስ መን እዩ ኢልና ኣብ ንምሃሃር እምነትና ከም ዘሎ ተስፋና እውን ከም ዘሎ ኣጽኒዕና ምስንንሕዝ እንኳን ናይ ምድሩስ ናይ ሰማይ መንግስቱ ከምቲ አብርሃም ዝወረሶ ወረስቲ ኢና እሞ ንእግዚአብሔር ሰኣኖ የልወን ነዚ ግን እታ ተስፋ ካብ እምነት እያ ትብል ቃል ተስፋናን ካብ እምነት ስለ ዝኾነ እምነትና ተስፋና ፍቅርና ክንሕሉ ኩሉ ከዓ ክፍጸመልና ኣምላክ አብርሃም ይግበረልና ንማሕበርና ይባርኽ ናይ ቅዱሳን ናይ ሰማዕታት ተራዳይነት ናይ ሰንበት በረከት ናይ ቅዱስ ያሬድ ማህሌታይ ጸሎት ምስ ኩላትና ይኹን ብሩኻት ኩኑ እግዚአብሔር ይባርኽኩም